دروت ءُ درہبات، شرپدیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپداں، مرچی پدا منی دیما انت کتاب مبارک قاضی، ازم ءُ بنگپ۔ اے کتاب ءِ نویسکار انت گل جان خالد ءُ اے کتاب بلوچی اکیڈمی کوئٹہ ءَ 2025 ءَ چاپ ءُ شنگ کتگ۔ اے کتاب ءِ 11 بہر ما شمئے دیما ونتگ ات۔ مرچی کہ ما روگا ایں 12می بہر ءِ نیمگا کہ مئے سرحال مبارک قاضی ءِ لچہ۔ رویں کتاب ءِ نیمگا، بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا، تہ ایشی ءَ الما سبسکرائب بکنے ءُ ایشی ءَ گوں وتی دوست ءُ سنگتاں شنگ ءُ تالان بکنے۔ رویں کتاب ءِ نیمگا۔ مبارک قاضی ءِ لچہ۔ لچہ بلوچی نوکیں شاعری ءِ جوانیں تہرے۔ اگاں ما لچہ ءَ را دپتری جہت ءَ بچاریں، گڑا مارا اے زانت رسیت کہ لچہ بندات ءَ فرانسیسی زبان ءِ شعری تہرے۔ فرانسیسی ءَ لچہ ءَ را ورس لیبرا گوشنت۔ فرانسیسی زبان ءَ اے شعری تہر انگریزی زبان ءَ کیت ءُ سر بیت۔ انگریزی زبان ءَ ایشی ءَ فری ورس ءِ نام دئیگ بیت۔ او انگریزی ءَ اے شعری تہر ءَ انچو دیمرئی کت کہ دنیا ءِ ہر مزنیں لبزانکاں سر بوت۔ بزاں دنیا ءِ گیشتریں لبزانکاں آزات لچہ ءِ تہر ءَ نہ تہنا پجاروکی کنگ ءِ راہ ءُ در پچ بوتنت، بلکیں اے تہر ءَ مزنیں لبزانکاں انچو جاگہ کت، نوں ہر لبزانک ءِ مردم ایشی ءَ را ڈنی تہرے سرپد نہ بیت۔ آزات لچہ وتی زیملے بیت، آئی ءِ سرحال یکے بیت ءُ درستیں ہیال ہما سرحال ءِ چپ ءُ چاگرد ءَ ترنت۔ ایشی ءِ بہر ہم وتی وڑ انت، چوشکہ یک بندے کسان ءُ بندے مزن بوت کت کنت۔ پہ لچہ ءِ نویسگ ءَ چوشیں ہچ وڑیں رہبندے نیست کہ ما حساب ءَ بزاناں کہ سنگ بزاں بہر ءِ باسک بزاں ارکان ءِ بہر ءُ بانگ چون بیت، بلکہ ایشی ءِ بہر ءُ بانگ ءِ کلیں واک شاعر ءِ دست ءَ انت۔ ہما وڑ آئی ءِ دل لوٹیت، ہما رنگ ءَ سنگ ءَ گچین کنت۔ اے کار ہچ وڑ ءَ سمائی شعوری کارے نہ انت، بلکیں اے رد ءُ بند گوں جوزگ ءُ باہندانی ریچ ءَ بیت۔ آزات لچہ ءِ تہر ماں بلوچی نوکیں شاعری ءَ سال 953 ءَ بندات بیت۔ آزات لچہ ءِ کاروان روچ پہ روچ نوکیں ءُ مزنیں، کاروان ءَ روچ پہ روچ نوکیں ءُ مزنیں شاعر آوار بوان بنت۔ روچ پہ روچ نوک نوکیں سساساچ دیما آران بنت۔ اے ردا اولی کتہ کاری کنوک آزات جمالدینی بیت، بلے ایشی ءِ اندر ءَ ازمی توانگری ءِ آرگ ءُ دیمرئی دئیگ ءِ وہدے گپ کئیت، گڑا سری لچہ کار عطا شاد انت۔ عطا ءِ باز رند ءَ ہیال ہمے بوتگ کہ اے تہر چہ ڈن ءَ نیاتکگ، بلکیں اے بلوچی کلاسیک شعر ءِ تہرے۔ دومی نیمگ ءَ وہدے آزات لچہ ءِ کاروان گیشتر بوان بیت، گڑا ہمے رم ءَ مبارک قاضی ہم ہوار کپیت۔ آئی ءِ گورا ہم ازمی ءُ تکنیکی تجربت توانگریں رنگے ءَ گندگ بیت۔ مبارک قاضی ءَ بازیں نظم ءُ لچہ پر بستگ۔ اے دانک ءِ تہا ہچ شک نیست، آئی ءِ لچہ ءُ نظمانی تہا ہیال ءِ یکوئی، پگر ءِ نوک ءُ پتاکی ہمے ڈس ءَ دنت کہ آ چہ وتی عہد ءَ بے ترانگ نہ انت، چو کہ آئی ءِ لچہ چون بہ ساڑیناں دل ءَ، عاقبت، رہرو، بیگاہ یا ہوریں جاور وتی مٹ وت انت۔ بلے من قاضی ءِ نظمانی تہا پگری ناپختگی ءِ یک دروشمے مارتگ کہ آئی ءِ نزوری انت۔ بگندے شما ہم چیزے مارت ءُ مارت بکن ات ءُ گوں من ہم تپاک بہ بیت۔ آ اے کہ قاضی وتی نظمانی تہا گوں دو پگری جاور ءَ دچار انت۔ یک نیمگے آ وتی نظم کلیشنکوف ءِ تہا گوشیت کہ منی پت، تو کہ وہدے چہ دیاراں دور سریں کائے، دل ءَ بلکیں بجیڑئے پہ وتی بچ ءَ من چے بیاراں۔ کسانیں ریڈیوے، کسانیں ریڈیوے، ٹیپے، یک جاپانی لیبوکے، دو سوٹر، یک قلمے۔ تئی بچ ءَ را تہنا یک کلیشنکوپے درکار انت۔ بلے دومی نیمگ ءَ وتی نظم آس دئے توپگ ءَ۔ آئی تہا گوشیت، ہمسفر ماہ و موسم بدل بیتگ انت۔ ہمسفر ماہ و موسم بدل بیتگ انت، دید برگشتگ انت، چم بدل بیتگ انت۔ تو تیر و تپنگ ءِ توارا شموش۔ بوت کنت قاضی ءَ حالات مارتگ انت و نبشتہ کتگ، پرچا کہ لبزانک زند ءِ آدینک انت۔ بلے من اشرا نزوری، بزاں پگری نزوری یے لیکاں۔ اے گپ ءَ ہچ شک نیست کہ قاضی مئے عہد ءِ جوانتریں لچہ کاراں شمار بیت۔ آئی ءِ پہک و پلگاری، گال و گالبند رپک، ہمسنگ، روانی، زیمری زیل و بام، زند و چاگرد ءِ سنچ و سما گوں ازمی رد و بند گپتگ و ہمدپ۔ قاضی ءِ لچہ کاری یک ردومی ءِ دروشم ءَ رست۔ قاضی ءِ لچہ کاری ءِ بنگیج ءَ بگر داں گڈی روچ ءَ بازیں آپسر و آپبنداں مان تران ءَ مرادانی منزل ءِ پندے برتگ۔ قاضی ءَ انچیں بلوچی لچہ نبشتہ کتگ کہ آ ازم، زبان، درشانداب و سرحال ءِ حساب ءَ کجام یک شریں لبزانکی شئیرے ءِ دیم ءَ گہتر و شرتر گندگ ءَ کاینت کہ آ لچہانی تہا جمالیات، زیبائی، محکمیں رنگے ءَ برجاہ گندگ ءَ کیت۔ مبارک قاضی ءِ شاعری یک جوانیں پہناتے آئی ءِ لچہانی تہا عکس کشی ءِ زیبائی انت کہ اے نیمگ ءَ انگت ءَ کس ءَ دلگوش نہ داتگ۔ مبارک قاضی ءِ بازیں لچہانی تہا عکس کشی ءِ زیبائی پدرائیں صورت ءَ گندگ ءَ کیت کہ رنگانی توامیں ڈگری گوں وتی حسن و زیبائی ءَ وانوک ءَ یک عکسے ءِ گندگ ءِ گمان ءَ پرینیت۔ پہ درور یک لچہے۔ ستکگیں شہر ءِ گڈی بنی آدم، ستکگیں شہر ءِ گڈی بنی آدم، تو کجام اوست ءَ زندگ ئے باریں؟ کئی شوہاز ءَ تئی چم راہ انت، راز چی انت تئی نندگ ءِ باریں؟ لڈتگ کلیں ہلک و بازاراں، دیم پہ بے نامیں منزلے رپتنت۔ دورسریں راہ ءِ دیرگیں ہمراہ، بے پدیں پگرانی پدا کپتنت۔ ماوشیں کاڑ و پلگدیں ورنا، پلیں سالونک و ٹیٹلیں بانور، پلیں سالونک و ٹیٹلیں بانور، رپتگ انت وہد ءِ ننگریں ہارا۔ ٹیٹل و سید و آسک و گڈ و گور۔ تو تنی وہدی نشتگ و چارئے پرشتگیں بان و شنگیں بادگیراں۔ پادا پادا کہ انسرانیں شپ، لاسکیں استاراں ترپگ زرتگ۔ شاعری ہما زیبائی انت کہ چیر دیگ نہ بیت، بلکہ وہد ءِ ہمراہی ءَ وتا وت پدر کنت۔ شعر انسان ءِ ارواہ ءَ تاہیر بکشائیت۔ کسے پہ شریں شعرے ءِ درانگازی ءَ عمرے بائینیت و کسے مدتے ءَ جوانیں ساچشت نبشتہ کنت۔ قاضی ءِ لچہ کاری نوک و کوہن ءِ نیام ءَ نقشکاری کنت۔ قاضی یک شریں لچہ کارے، آئی ءِ لچہانی تہا روانی است، راستیں جبزگ ءِ درانگازی ءَ کنت۔ لچہانی زبان سادگ و جلوہ ناک انت، زرد ءِ زر ءِ جہلانکیاں ایر کپیت و تاہیر بکشائیت۔ ہرچ مارشت ءِ جزبگ ءِ تن ءِ پروشگ ءَ قاضی ماریت، گندیت، پمیشکا وتی تنی سرا زرتگ۔ گیمرتگیں پلانی پرسا کئے بداریت میتگا؟ کسے نہ منتگ کہ بہار ءِ میت ءَ کوپگ بدنت۔ ہر کس وتی ایداں گرفتار انت، ماں شہر ءِ تہا نیستیں کسے محرمے، دانکہ دپا چہ در بکنت، دستے بکنت برزا بلوٹیت پاتیا۔ قاضی وتی شاعری ءِ اسٹیج ءِ سرا اتکگ اوشتاتگ۔ آ وتی شعری رسانک ء شر کنگ ء سوبین انت۔ قاضی ء شاعری پہ وت یک عہدے سازیت و وتی عہد ء وتی دور ء نمائندگی ء کنگا انت۔ قاضی ء لچھانی تہا زند ء واہگ و مرگ ء ونگ پروش کنگ ء سکین است۔ آ وتی شاعری ء زیر و زبریں چاگرد ء مہر ء شیرکنی ء تامدار کنگ ء جہد ء کنت۔ قاضی ء ازمی نازرکی آئی ء لچھانی تہا چو روچ ء رژن ء پدر انت۔ آ مدام راستی ء کشک ء گران و دیما جنزان انت۔ قاضی ء شاعری پہم و زانت ء شاعری انت۔ ہرچی کہ پر بستگ، گوشتگی، آئی ء مانا و مقصد ء سرپد انت کہ آئی ء گوں تخلیق کاری ء زیبائی ء انچیں دروشم ٹہینتگ کہ اشاں بلوچی ء نوکیں و کوہنیں شاعری ء مزنیں درجہ یے گپتگ۔ آئی ء وتی لچھانی تہا کلاسیکی روایت، نوکیں ازمی و تکنیکی تجربہانی تہا آورتگ انت۔ آئی ء لچھانی تہا وہد ء ترندی و وہد ء تہلی، جاگہی مہر و جاگہی کار درست گندگا کیت۔ مبارک قاضی ء وانوک بلکیں ہمے سرپد بنت کہ آ عہدی رنگ ء تہا بیگواہ انت، بلے وہدے ما گوں نگدی دیدی آئی ء شاعری ء ٹپاسیں، گڑا پدر بیت کہ ہچبر عہدی رنگ ء تہا بیگواہ نہ انت، بلکیں وتی ناسرجمی ء گاریں کڑیاں عہدی رنگ ء نامیاتی ردوم ء زگریں تب ء تہا شوہازان وتی پیلہی و سرجمی ء ازمی جہد گندگ بیت۔ آئی ء گوست و آئی ء بیان ء کوہ شم انت۔ پمیشکا آ وتی ہستی ء شونداری ء تہنا وتی عہد ء درآمدی ء مارشت ء چو ہالتاکی ء احوالکارے ء مارا سر کنگ ء وتی ازمی منصب سرپد نہ بوتگ، بلکیں چو مزنیں ازمکارے ء ارزش و بالاد ء ہمے درآمدی ء جند ء آشنائی ء گوناپ دئیگ ء وتی گوست ء ملگزار جلوہ داتگ انت۔ شاعر ء ذمہ واری انت ء یک ذمہ واری یے اے ہوں گوشگ بیت کہ آ است و نیست ء باروا چیزے بہ ماریت، پگر بہ کنت، وتی جند ء شوہاز ء کترہانی تہا چیزے ہوار بہ کنت۔ آ یک شریں ازمکارے گوشگ بیت و جوانیں ازمی ودی کنت۔ قاضی ء یک مستریں مشکولی آئی ء وتی جند ء گار کنگ و شوہاز انت۔ وتی یک لچہے ایوکی ء تہا گوشیت، وتی جند ء شوہاز ء در کپتاں، دیست نوکیں پدے پدانی تہا، پہک بیگواہ انت، پہک سہرا انت۔ اگاں ما وتی کوہنیں شاعری ء بچاریں کہ مئے شاعری ء اے تہر کہ نام ء آزات شاعری گوشگ بیت، گڑا ہچ نوکیں درآمدیں تہرے نہ انت، بلکیں بلوچی ء کوہنیں شاعری ء سیادی کنت۔ چوشکہ ما وتی اولی دور ء شاعری ء بچاریں، اے دور ء شاعری گیش داں آسر ء ہچ رد و زیل بزاں ردیپ و قافیہ نہ انت۔ انچو مبارک قاضی وتی گلگداری ء گوشیت کہ بلوچی شاعری ء یکیں شکل نہ انت، بازیں ہنداں ہمیشانی پاسداری ء کنت۔ قاضی ء بازیں بنگپ و سرحالانی سرا لچہ نبشتہ کتگ، چوشکہ براہنگیں اوپارگانی توار، آس بالاد پہ سوادی ء در اتکگاں، ماہ چیر انت پدا، چونیں ابیتکی یے، کج انت باریں زندگی و دگہ بازیں۔ قاضی وطن و راجدوستیں مردمے۔ آئی ء وتی جوزہ و مارگ وطن نامیں لچہ ء چو درشان کتگ۔ وطن۔ من راج پہازیں دپترانی تہا گوں ہوناں وتی نویساں کہ چہ من ء رند پہ گلزمین ء مزاریں بچانی راہنشان ء منی شعراں ہمک دیوال و سنگ و ڈوک ء سرا نویس انت کہ تاں بزان انت راج پالیں سرانی واجہ وتی وطن مات ء مہر ء راہ ء، وطن کہ ہر راج ء شرف و شان انت۔ قاضی مبارک ء لچہانی بنگپ آئی ء چاگرد انت۔ آئی ء چاگرد دیما کتگ و لچہ گوشتگ۔ برے برے وہدے چاگرد ء مردماں آئی ء شعر دلگوش نہ کتگ انت، گڑا آئی ء وتی واب بے مانا گوشتگ انت۔ وتی ہمک لچہ ء بنگپ نوکیں حسابے ء ایر کتگ و ہمے جہد کتگ دانکہ لچہ کار ء ہمراہی ء وانوک ہم وتی انوگیں جاورھال ء سست مہ کنت۔ قاضی ءِ لچہانی وتی یک بستارے، ہمک لچہ وتی تہا پگری جہلانکی داریت۔ آئی ءَ لچہ ءِ بالاد انچو زیبا کتگ کہ مردم حیران بیت۔ عام پہمیں لبزاں گوں گرانیں لچہانی گوشگ کمالے زانگ بیت۔ وت ازمی ءِ ارزشت ءَ داریت۔ شیلے گوشیت، مزنیں شاعر ہما انت کہ آئی ءِ وشتریں شعر ہم چہ جہلانکیں غم ءُ اندوہاں سرکیل انت۔ شیلے ءِ ہمے گپ قاضی ءِ لچہانی سرا فٹ انت، انچو کہ قاضی ءِ لچہ منی دلبر منی دوست باز وشیں لچہے، بلے چہ اندوہاں سرکیل انت۔ بچارت لچہ ءِ لہتے بنداں۔ منی موجیں دل ءِ دردانگیں دوست، منی موجیں دل ءِ دردانگیں اوست، منا اے روچ گوں برانزاں تبردیں، تئی اندام ءِ آس توسگی انت۔ بلے ارمان کہ وہد ءِ لوٹ دگر انت۔ من گنداں کہ منی مسکیں ڈگار ءِ تمامیں مال ءُ مڈی، مال ءُ ملکت، منی جند ءِ بہشتیں سرزمین ءَ منی راج دوزہی روچاں گوزان انت۔ مبارک قاضی ءِ لچہ شعریت ءَ سرچکار انت۔ آئی ءِ لچہانی تہا نازرکی ءِ احساس کہ بنی آدم برے برے وتا جیڑیت، بنی آدم کمال گریں چیزے یا جادوگرے، ہمے وڑا مبارک قاضی بلوچی لبزانک ءَ گوں وتی شعری کمال ءَ یک ترسناکیں جادوگری یے کتگ۔ آئی ءِ ازمی کمال انچوش مارگ بیت کہ مبارک وتی لچہانی تہا لبزاناں رنگ بکشات۔ مردماں تصور ءَ گیش عکس مبارک ءِ لچہانی تہا گندگ ءَ کیت۔ انچو کہ اے لچہ ءِ ٹکرانی تہا سرجمی ءَ یک جوڑ کتگیں عکسی ءِ رنگ سرجم انت۔ کیف صدگنجیں کہ تاسانی تہا چول جناں۔ کیف صدگنجیں کہ تاسانی تہا چول جناں، کیت بالاد ءِ تئی دریں صدپ گیر منا۔ کوہیں دلبند ءِ سرا ایریں تئی پلیں بدن۔ یات ءَ پرین انت چشیں، یات ءَ پرین انت چشیں موسم ءَ سک دیر منا۔ چنچو دلکش انت تئی شہر ءِ ابیتکیں موسم۔ بگند ءُ بچار کہ لچہ ءِ تہا ازمی ءُ شعری ارزشت گوں بنگپ ءَ چنچو دلکش انت۔ مبارک قاضی ءِ گیشتریں لچہ ءُ دستونک چاگرد ءِ وڑ وڑیں تہر ءُ صفتانی تہا گردانک ورنت۔ بلوچی لبزانک ءَ مبارک قاضی یک ءُ تہنائیں مردم ات کہ سک باز شاعر آئی ءِ گیگانی ءَ کنگا انت کہ ہمائی ءِ رنگ ءَ وتارا منارینگ ءِ جہد ءَ انت۔ اے مبارک قاضی ءِ ازمی کمال زانگ بیت، پرچا کہ بلوچی لبزانک ءَ عطا شاد، سید ہاشمی، گل خان نصیر ءِ وڑیں آواز تنیگا زندگ انت، بلے آ کم ءُ مبارک گیش رجانک در رجانک بوگ ءَ انت۔ راستی ایش انت کہ قاضی ءِ شاعری سنگینیں نگدانک لوٹیت، تانکہ آئی ءِ شعرانی ظاہری ءُ باطنی مانا ءُ مفہوم زانگ بہ بنت، آئی ءِ لفظیات ءُ شایگانی ءُ چار ءُ شبین ءِ رموز درا بہ بنت، آئی ءِ پگر ءِ کرنٹ اینڈ انڈر کرنٹ شوہاز کنگ بہ بنت۔ آئی ءِ پگری کرنٹس اینڈ انڈر کرنٹس شوہازگ بہ بنت۔ آئی ءِ تاریکی شعور ءِ تکائی زانگ بیت۔ آئی ءِ ارواہ ءِ بے تاہیری ءِ نیمون ءُ سوب زانگ بیت۔ دانکہ نگدانک ءِ اے لوٹ پیلو مہ بنت، شاعری ءِ تہا قاضی ءِ حقی ئیں جاہ ءُ منصب ءِ تعین مشکل انت۔ مبارک قاضی ءَ ہر وہد ءَ یک نوکیں چیزے دیما آرگ ءِ جہد کتگ۔ آ نوکیں چیزاں یکے لچہ انت۔ چوناہا لچہ ءِ تہا ایندگہ شاعراں ہم شاعری کتگ، بلے قاضی ءَ ہر وہد ءَ ایندگہ شاعراں چٹ کمو دگری آرگ لوٹتگ۔ آئی ءَ نظم ءِ تہا نوک نوکیں تجربت کتگ۔ آئی ءِ نوکیں تجربتاں یکے آئی ءَ کسانیں ٹکراں لچہ ہم نبشتہ کتگ۔ اے بلوچی لبزانک ءِ نوکیں چیزے۔ مبارک قاضی ءِ شاعری ءِ ایندگہ تہرانی وڑا لچہ ہم باز ڈولدار انت ءُ وانوک ءَ وتی دیما چک انت ءُ متاثر کن انت۔ دوستاں، اش ات مئے مراگش ءِ 12می بہر ءُ مبارک قاضی ءِ لچہ گوشی ءِ سرا گل جان خالد ءَ نبشتہ کتگ ات۔ مئے مراگش ہمے وڑا دیما روان کن انت۔ گوں ہمراہداری بکن انت، مئے چینل ءَ سبسکرائب بکن انت۔ وتی دوست سنگتاں شنگ و تالان بکنیت۔ گڑا تا آؤکیں مراگشے ءَ چہ شما موکل لوٹیں، وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔